مرحبا تماشاوان و گهداروان هیجا ام به ویدیو کی نو لپیش بریونه بابتا ویدیو میا ایرو جهانه آنگو مالامه گلو ام ده درباره جهانه ده چقدر خودی آگاهینه کابین و گوین خواه بدن ما ام به هفدوره مالا خواه بناسن جهان در روش بنده ده گرفتیر که دیمنا جهانی کج فضای و دخویه شینه جبر وی دبناتیگه این فضایی ده جهانی و گرفتیر که شین جی بناو دکن اف شین بون ده انجام سپکتروما اکسیژنا کشوبا و روناکیا تاویه جهان جتاوی ورده گرفتیر که جعالی مزناهیه و یا سیمه جتاوی 149 میلیون و 589 هزار کیلومتر دوره او در ریگه که الیپسویدال ده دزیوره هر وگره که لدورا تاوی و ساله که تاوی هاتیه بناو کرن و اف وگر ده 365 روش 5 ساعت 48 خلکو 46 چرکان ده و تمام دکه به وی زویرین سردم آنگو دمسال در دکوین هولی جهانا ما جمسران بهنه او دشبه زبه شکل کسین یکم جه اوروپای کو گلواربونا جهانی اشکره کرنه یک جه کوپرنیک و یه دنجی گالیلویه اشکال جهانی یا اکواتوری 12756 بینوک 3 کیلومتریه اشکال جمسران 12713 بهنو 6 کیلومتریه دبکو صدم مزناهیا اشکال اکواتوری زفرینا اشکال جهانی یا بلدو دورا خویه سفته جهانی 5 بهنوک 52 گرام سانتیمتر سسیه دو کشوبایا ویده زستدان 78 بهنوک 0 نه آزود زستدان 20 بهنوک 95 اکسیژن هندک هیدروژن هرمون دی اکسید هلیوم آرگون کریپتون متان و نئون دحوینه تبابا آبی یا کشوبای دنابرا زستدان 0 بهنوک 22 و 0 بهنوک 4 ده دو گوهره جهان در روزکی ده 23 ساعت 56 خلک او 4 چرکان ده زورینا لدورا خواه تمام دکه به وی وگری روز و شب پیکتین محور جهانی کدنابرا ارگولوری او تاویده خودی محوره که راست نینه دبی راسته که تایا روناهی ده خواریه که 23 بهنوک 5 هیه جبر بی بتنی ده اکواتور ده دمین ایوار و سبهان وکهبن لجهندنی نوکهب و هر ماه دو گوهره جی اکواتوری بر بجمسران و فرقا دنابرا شب و روژه زیده دبه لجمسران 6 ماه شب و 6 ماه جی روز بردوام دکه شب به تواهی تاری نینن نیو تاری نه به تایبتی پیوان داوی نشان کرنه کو سردما کرتبون و دریجبون روژان تیکیداری کیشه هیویه کو او لسر لزا زورینا جهانی خودی باندوره او به وی باندوره به لزا زورینا جهانی گرانتر دکه جبر باندورا هیزا کیشه تاوی هیوی و گلستیر کندن ده پریوده که 41,000 سالی ده خوزیا جهانی ده نابرا 23 خال پین و 22 پیلیان دو گوهره ده هر سردمی ده خوزیا محور جهانی جدایه جهان دما ریگا خویا لدورا تاوی یا الیپسی دی زیوره دوراهیا ده نابرا تاو و جهانی ده هنجاران زیده ده به هنجاران جی کرد ده به
کدما هری نزدیکی هبن جی محورا جیهانه کو لدورا خادزی بره زیده دبه او دگیهجه 906 کیلومتره. کابین ایجا ام تایبتین جیهانه ین فیزیکی بدن ناسین. به تواهی سری روی جیهان نزدیکی 510 خال 2 میلیون کیلومتر کره. ابروبر تخمینی جسدی هفته خال 8 جسدی هفته بینوک 8 آوه جسدی 29 بینوک دوجی آخه پکته. ام دکارن ببیجن کو جچاران سسیا جیهان آمه آوه. پارزمین پرانین نیف قادا باکور کومبونه. جعالی عرنگاری و جمسرا باکور راستی ناوندا پهناویته. جمسرا باشورجی راستی پارزمینا آنتارکتیکایا قشایته. روی عرده هر دم دناو تفگری نکیده. راکسیونن کو به صدما مادین رادیواکتیو درد کمن هوله به گرماهی و به دومداری داویجه دروا. ابهز جه بجه دبه صدما شکستیان و بوی آوای خالین تازه درد کبه لسر روی عرده. ستوریا روی عرده ده آخا پاردمین ده نزدیکی 35 کیلومتره. لپهناوان ده 4 خال 8 آنجی 6 خال 4 کیلومتره. پشتی روی عرده 10900 کیلومتر شونده طبقه یک جماده حلیایی دست پیدکه. دهندر ده گرسه یک آگر وقتوب و خودی 3200 کیلومتر اشکیل هیه. گرسه جیهان جی وقت 5 خال 98 جاران ده خال 27 گرام هاتیه پرساندن. لکور انجام آنالیز کرنا سر روی عرده جسدی 46 اکسیژن، جسدی 28 سیلیکون، جسدی 11 کالسیوم، پوتاسیوم، ماگنیزیوم و جسدی 8 آلومینیوم پیکته. چکیا هندر عرده جروبار بنابند خواه و جسه طبقیان پیکته. کابین انوان 3 طبقیان جواره بحث بکن. یا یکم لیتوسفر ستوریا قالک عرده 35 کیلومتره. دوی طبقه دا سیلیکاتین آلومینیوم گرسه اصلی پیکتینن. تیراهی آوی 2 خال 5 آنجی 3. یا دویم پیروسفر آنگو روبر ستورویاوی 10900 کیلومتره. دوی ناوی سیما و نفسیمای آنگو پاره 2 طبقیان دبه. جبر زیده بونا گرماهیا و توریا شیلا بونا و طبقه آویتنه هوله. لیبله نمونه انجی چیین آگرین و جلردینین اردهجان نشان دایه کو اف طبقه نشیلاویه. طبقه که کو جسیلاکاتین ماگنیزیوم و پرتکین حسنان پیکتین. سفته اویا تبریقی 3 آنجی 5. سیم باریسفر کاکل آنگور جمادن انگران حسن و نیکل دناب خوده دحوینه. سفته اویا تقریبی 11. داخلیا کو لسر کاکلا نینه. دیگه جا 4 میلیون کشوبایه. جو پولا هشتره. بله خاصی کجدست مهات مقالا جیهانا خواه کر. لمالا خواه خودی در کبن. جبو گهدار کرنا و اموه کردی سپیس باسی خواه دکن. حتی ویدیو کیدن بمینن ده جیهان و جیانکی خوشته. جبو ویدیوین ما بگیجه گلک کسان جو کرم آخواه ببن اندام قنالا ما و پارو بکن. بخاطره و